پروفیسر وش اتکے مراگش آ۔ طبیعت جوڑ ایں؟ خیریت ایں؟ الحمدللہ سر۔ پروفیسر زلیخا کریم یک فزیکل کالج استیں کہ جنکانی بچکانی ایوبی اسٹیڈیم آ، او the as a principal وتی ہزمتاں کنگا ایں دراجیں مدتے آ، او باعزت ایسوسی ایٹ پروفیسر کالج سائیڈ آ آئی ہزمت ہم۔ تو لازم یک کالج پرنسپل وتی جہت آ کنگا ایں، کار کنگا ایں، تو آ گیشتر سرپد ایں کہ پدا آئی سبجیکٹ ہم فزیکل ایجوکیشن ایں، تو مارا گیشتر سرپدی داں۔ تو شرفدار ہم ما دگہ مہمان ساڑی ایں، فضل محمد پروفیسر۔ فضل صاحب، وش اتکے مراگش آ۔ لکھ منت وار۔ فضل صاحب ہم ہمودا ہمے کالج تہا اسسٹنٹ پروفیسر ایں، فضل محمد تعلق چہ دالبندن ایں۔ تو ما فضل محمد ہم فزیکل کالج بابت و ای بابت ما جست پرس کریں۔ بندات آ میڈم، ما تئی نیمگا رویں، مئے اولی جست گوں تو اش ایں کہ تو وتی تعلیمی سفر بابت آ، تئی تعلق چہ مستونگ آ ایں، تو ای بابت آ وتی چے مارا سرپدی بدے، تو یک فیمیل اے اسٹیج آ اتکے تاکہ ما مردم بزانیں۔ جی۔ جی، جی۔ سر، دنے کہ بیسیکلی کنا جو تعلیم ءِ او مستونگ نا، مستونگ آن ای میٹرک کریٹ، میٹرک آن پد ایف ایس سی ہم ہموکاٹ کریٹ، اور گرلز ڈگری کالج آن کنا اوور آل بلوچستان ٹی سیکنڈ پوزیشن اسکہ بی ایس سی ٹی۔ ایڑان پد سرحد یونیورسٹی آن پشاور آن Master in Physical Education, Health and Sports Science create, اور سندھ یونیورسٹی جامشورو آن ایم فل نا تینا ڈگری ءِ کمپلیٹ کریٹ، اور ایڑان پد کہ ارے کنا سلسلہ جاب ئنا اسٹارٹ مسک۔ تعلیمی سفر آن پد الحمدللہ بلوچستان پبلک سروس کمیشن نا تھرو ایز اے لیکچرر کنا اپوائنٹمنٹ مسک، ایڑان پد ایز اے اسسٹنٹ پروفیسر کنا پروموشن نا پروسیس مس۔ الحمدللہ 5 سال مننگ ٹی ءِ داسہ ایز اے ایسوسی ایٹ پروفیسر ای کاریم کننگ T it colleges and higher education department T. داڑان علاوہ as a national rifle shooter, national games 2007 ٹی اور نیشنل چیمپئن شپ 2008 ٹی رائفل شوٹنگ نا فیلڈ ٹی کہ ارے، الحمدللہ بلوچستان رکھے سلور، برانز اور گولڈ میڈل ایسٹ بلوچستان نا تاریخ ٹی اولیکو وار انڈیویجول اور گروپ ایونٹ ہڑتوم آتے ٹی، اور داڑان علاوہ فٹ بال، سافٹ بال اور نیٹ بال نا نیشنل پلیئر ہم ای رہینگانٹ، اور الحمدللہ دا کنکے اور بلوچستان کن اسہ اعزاز نا ہیت اسے اور کنا بلوچ قوم اکن کہ ای مستونگ ڈسٹرکٹ آن تعلق تخوہ اور داخہ مسئلہ مسائل اور ہرڈل آتا باوجود ہم ای الحمدللہ تینا تعلیمی سلسلہ ہم کمپلیٹ کریٹ اور داڑان علاوہ بلوچستان کے نیشنل اور انٹرنیشنل لیول آ کافی اچیومنٹ آک کنا مسنو مختلف فیلڈ ٹی اسپورٹس نا۔ بھاز جوان۔ جی شرفدار، اے یک سفر یا کہ زلیخا کریم پروفیسر کہ آئی وتی ایجوکیشن بابت مارا سرپدی دیگا، پدا آئی شوق بوتا، شعبہ فزیکل ایجوکیشن وترا منارینتگی، و مروچی یک کالجے کہ جنکانی بچکانی آزا سروکی کنگا ایں، تو یک جوانیں گپے، بلوچستان جنکانی دیما حق تو المی ایں۔ تو ہر شعبہ توکا بعدیں بیا ہم۔ تو اے حوالہ ترقی کنگ ضرورت ایں۔ ما پروفیسر تئی نیمگا رویں، ما فزیکل ایجوکیشن معنی بزانت چی بوتو، فزیکل ایجوکیشن تو کوان کوان چیز کاں؟ تو کا یہ پجارہ چون کرے تو؟ جی، جی۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہمیشہ مئے مزن ایک مصنف ہیں، چوہدری حشمت، ہمیشی بارہ کہ استے او سقراط یک تعریف ہے کہ آئی وتی کتاب تا لکھتا۔ آئی ہمے نوشتہ کتا کہ ایشی تا کہ اس، physical education is the process by which in the individual brought through movement experiences۔ جی۔ تعلیم جسمانی وہ علم ہے جو بچوں اور نوجوانوں کو نیک مقصد کے لیے درست طریقے سے حرکت کرنے کا راستہ دکھاتا ہے۔ ہمیشی توکا کہ اس یک لفظ لکھتا کہ نیک مقصد۔ اگہ اے مقصد غلط ارادہ خاطر ہم بوتکا، انچو کہ نماز کہ استے شہ برائی ءَ رکائنیت، ہمے وڑ فزیکل ایجوکیشن ہم مئے کس نا شہ برائی ءَ ہم مارا رکائنن۔ او نیک مقصد او درست طریقے سے، یعنی صحیح طریقہ ہمیش ان کہ اول روچ کہ بغیر وارم اپ اگہ تک چیز ءِ کنے تو تی یک مسل پل ابھی۔ ہمے مسل ءِ توکا کہ اسے مایوسین کہ مسل ءِ طاقت ءِ واسطہ کہ اس المی۔ جی۔ تو ایشی تا کہ اس وخت سرا کہ اس انجرڈ ابھی انسان۔ جی۔ و دومی گپ ایشن کہ اے کہ اس نا انجری چانسز بھاز، ریہیبلیٹیشن واسطہ بھاز مزن وخت لگی۔ بھاز وخت۔ ہمے خاطر ہمیشی تعریف ہمے وڑ کتا۔ او اگہ دومی جان ملٹن ءِ تعریف حاصل کنے کہ تعلیم جسمانی ان مکمل تجربات کا مجموعہ ہے جو بڑے عضلات کی سرگرمیوں میں حصہ لینے کی وجہ سے حاصل ہوتا ہے۔ جی، بھاز جوان۔ جی۔ تو آئی کہ اس نا مقصد ہمیش ان کہ تی ہمے کہ اس نا بدن ءِ سرا یا جسم ءِ سرا یک تجربہ بوگ ءِ۔ بھاز انچون ان کہ وتی ہمے بدن ءِ توکا کہ استے یک فلیکسیبلٹی پیدا کا، انچو کہ یک جمناسٹ ان، جمناسٹک ءِ واسطہ۔ اور ایتھلیٹکس ءِ حوالہ ہمیش ان کہ تو وتی لنگز ءَ، کارڈیک مسلز ءَ مضبوط کنگ لوٹے۔ اور ہمیشی تا آکسیجن جمع کنگ ءِ کہ اس نا ہمائی کہ اس نا یک صلاحیت ءِ تا پیدا کرت کنے۔ اور دومی ایشن کہ آئی گوشگ لوٹاں کہ شمئے لیبارٹریز کہ اس گراؤنڈز ہیں، انڈور گیم، آؤٹ ڈور گیم، یہ تمام کہ استے شمئے کہ اس لیبارٹریز ہیں اور ہمیشی تا شمئے ہمے جسمئے سرا کہ اس نا تجربات و مشاہدات بوگ ءِ۔ تو آئی کہ اس بھاز زبردست کہ اس ہمیشی تعریف کتا اور ہمے چیزا کہ سیل کن مئے نوجوان کہ اس ہمے خاطرا کہ اس فزیکل ایجوکیشن ءَ جوائن کنن۔ بس جوان۔ جی شرف درا، فزیکل ایجوکیشن ءِ معنی و بزانت ءِ بابت ءَ مارا پروفیسر فضل محمد سرپدی دیگا۔ تو لازم ایشی فائدہ ہمیشی کہ جا انسان صحت امپورٹنٹ ہے، بھاز اہم ہے۔ انسان جسمانی طور آ آئی اعضا وش باں، شر باں، تو زندگی ءِ اے دگہ وشی، اے دگہ آسراتی پہ انسان ءَ باں۔ تو لازمی ایشی بابت ءَ انچیں شعبہ ءِ کہ تئی ایکسرسائز ہم بی، تئی صحت جوان بوت کن، و تئی وجہ چہ دومی مردم ءَ اثر بوت کن، پرچہ یک مردم ءِ اثر گوں دومی مردم ءَ لازم اثر انداز بی۔ تو ایشی واسطہ الم ءَ مارا کار کنگ لوٹی کہ ما اے حوالہ ءَ کار بکنیں و ما وتی چکاں فزیکل ایجوکیشن نیمگا ببریں، وت ہم ایکسرسائز بکنیں۔ تو ما پروفیسر زلیخا تو مارا سرپد بیان کہ ای فزیکل ایجوکیشن اسکوپ یا اہمیت چنچو زیادہ ہے تاکہ مئے اے دگہ مہلوک اشکنگا ہیں، اوتی چکاں، اوتی جنکاں، بچکاں دے بوانینی۔ جی۔ جی سر، فزیکل ایجوکیشن نا دنے کہ سر اینو پگہ بھاز زیادہ اہمیت ہے۔ باقی تمام سبجیکٹ آتے نم اسہ سائیڈ آ تخبو، فزیکل ایجوکیشن کہ ارے ایفتیان اونا زیادہ ویلیو ہے۔ دا وخت آ کہ ارے بلوچستان ٹی اسپیشلی اسکول سائیڈ آ as a junior physical education teacher, as a senior physical education teacher, as a lecturer health and physical education, as a district sports officer, physical education نا 15 گریڈ نا، 16 گریڈ نا، 17 گریڈ نا، اور مختلف یونیورسٹی ایچ ای سی نا انڈر ٹی او، ایفتے T as a sports officer 18 گریڈ نا پوسٹ آک کہ اریر، مختلف وقتاً فوقتاً بننگ ٹی او۔ تو ننا فزیکل ایجوکیشن نا بھاز زیادہ اہمیت ءِ، اونا بہت بھاز زیادہ اسکوپ ءِ۔ اگر نم دانا وسعت ءِ ہربو تو دانا کہ ارے نیشنل، انٹرنیشنل لیول آ کہ ارے فزیکل ایجوکیشن نا بھاز زیادہ ویلیو ءِ، اونا ڈیمانڈ ءِ۔ اور اسپیشلی بلوچستان نا حوالہ اٹ پاوہ کہ فزیکل ایجوکیشن نا سیٹ اپ ءِ کہ ارے B S in physical education کہ ارے government college of physical education Balochistan Quetta T first time 2021 T E start کرفیٹ، الحمدللہ۔ داڑان علاوہ 2005 T as a lecturer physical education girls college Quetta Kent T کنا فرسٹ اپوائنٹمنٹ مسک۔ تو بلوچستان ٹی فزیکل ایجوکیشن ءِ ایز اے سبجیکٹ انٹروڈیوس کننگ نا کریڈٹ ہم کل کنے کائک کہ ای 2005 T as a lecturer appointment کنا مسک تو ای ہندن کہ کنا جوائننگ مسک، ای تینا پرنسپل آن ریکویسٹ کریٹ کہ فزیکل ایجوکیشن ءِ گرلز کالج کوئٹہ Kent T as a subject introduce کننگ خواوہ۔ ایڑان پد بلوچستان نا تقریباً 10 12 گرلز کالج آتے ٹی ہمو ٹائم آ 2005 آن پد اور بوائز کالج آتے T as a subject physical education introduce کرفین نن۔ اور داڑان پد فزیکل ایجوکیشن کالج ٹی کنا خوش قسمتی کہ ایز اے پرنسپل کنا اپوائنٹمنٹ آن پد 2021 T B S 4 year program in physical education, health and sports science اور 2023 T fifth semester through bridging semester 2.5 year program equal to master in physical education نا پروگرام ءِ ای اسٹارٹ کرفیٹ اور یونیورسٹی آف بلوچستان تو ننا ایفیلیشن مسک اور الحمدللہ دا ٹائم آ کہ ارے 456 چناؤ میل اور نیاڑیک اور نریناک کہ او ایکاڈ ننا physical education B S T اور fifth semester through bridging semester 2.5 year program equal to master in physical education نا ڈسپلن ٹی بلوچستان نا تقریباً تمام ڈسٹرکٹ آتا نیاڑیک نریناک دا ٹائم آ ننا اسٹوڈنٹ آکو۔ اور ای ہندن کہ نمے پاریٹ کہ مختلف پوسٹ آکو اور 2021، 22 اور 23 اور 24 ٹی تقریباً ننا ڈپارٹمنٹ نا ایس بی کے نا ٹیسٹنگ سروس نا تھرو کانٹریکٹ نا بیس آ کہ دا پوسٹ آک بسر ایفتے ٹی۔ داڑان علاوہ as a lecturer physical education male female نا پوسٹ آک، ڈسٹرکٹ اسپورٹس آفیسر B17 نا ننا پوسٹ آک اور senior physical education teacher B17 نا اسکول سائیڈ ٹی ننا پوسٹ آک کہ اریر تقریباً 1000 آن زیادہ پوسٹ آک ننا کہ ارے اناؤنس مسنو اور الحمدللہ government college of physical education آن ہرا چناک کہ ڈگری ہلکنو او دا ٹائم آ مختلف ڈپارٹمنٹ آتے ٹی کہ ارے تینا باعزت روزگار ءِ کمائفنگ ٹی او، باعزت شہری او سوسائٹی نا اور تینا زندگی ءِ عزت اٹ او کہ ارے گدریفنگ ٹی او۔ تو ای فزیکل ایجوکیشن نا سیٹ اپ ءِ اونا دروازہ ءِ ہر چنا کہ ملاٹ، ایز اے پرنسپل کہ ہمو ٹائم آ ای ہناٹ ہر ہمو چنا کہ بلوچستان نا ہرا کاسٹ آن، کمیونٹی آن، ہرا ڈسٹرکٹ آن، ہرا تحصیل آن بسر، ہرا ڈویژن آن، ای اوفتے دروازہ تے ملاٹ، ای اوتے پروموٹ کریٹ، اوتے سپورٹ کریٹ ای کہ اٹینڈنس ءِ ای کمپرومائز کپرہ۔ داڑان علاوہ ای نما ایڈمیشن ءِ کیوہ اور سوسائٹی ٹی زندگی نا ہمو ٹریک ءِ نمے ایتیوہ کہ اے نمے بیرہ روی آن، دہشت گردی آن، غلط سوسائٹی آن نمے بچفک۔ ای فزیکل ایجوکیشن کالج نا دروازہ ءِ ہرا اسٹوڈنٹ بس کھٹکائفے، او ہمو کل اسٹوڈنٹ آتے کہ تعلیم نا دروازہ تے اوپن کریٹ۔ دا ٹائما بلوچستان ٹی الحمدللہ تینا ٹائم پیریڈ ٹی ای 2500 آن زیادہ مختلف ڈسٹرکٹ آتا نیاڑیکو نرینہ کو اوفتے ڈگری تسنوٹ، اور الحمدللہ 70 ٹو 80% ننا چناک دا ٹائما برسر روزگار ءُ، باعزت زندگی تینا گدریفنگ ٹی ءُ۔ تو فزیکل ایجوکیشن نا اہمیت نا، اسکوپ نا اندازہ نم دا گڑان خلبو کہ دا ٹائما بیوٹمز نا انجینئر آک ہم physical education college T engineering نا ڈگری ہلنگ آن پد بسنو، بی ایم سی نا ارا ڈینٹل سرجن ہم فزیکل ایجوکیشن کالج آ بسنو خواننگ کہ، حالانکہ او ڈاکٹر نا ڈگری ہلکر، لیکن او پاریر کہ میڈم ننا پبلک سروس کمیشن ارا سال آن کلیئر مننگ ٹی افک، اور ہمو ننا کزنک، ننا فیملی ممبر آک، ننا محلہ نا اسٹوڈنٹ آک کہ نم تو اسہ سال نا، 2 سال نا، 2.5 سال نا پروگرام ٹی انرول اسر، او باعزت زندگی گدریفنگ ٹی ءُ اور 17 گریڈ ٹی ءُ۔ تو میڈم نمے آن ریکویسٹ ءِ کہ ننا ایڈمیشن ءِ کبو۔ Agriculture T P H D, M Phil کروکا، اسلامیات نا پی ایچ ڈی ڈاکٹر مار اس بسک، تو نن اودے ہم اپریشیٹ کرین، نن اونا ایڈمیشن ءِ کرین۔ الحمدللہ as a S P T O time, دا ٹائما کرے 17 grade T Balochistan T school department T تینا فرائض ءِ سر انجام تننگ ٹی ءِ۔ تو فزیکل ایجوکیشن نا سر بھاز اسکوپ ءِ، دا ٹائما بھاز زیادہ ڈیمانڈ ءِ تہ۔ ہر چنائی ہندا پاوہ کہ ننا B S 4 year programme T admission آکو، ننا 2.5 سال آ ماسٹرز پروگرام ٹی ایڈمیشن آکو، دا ٹائما نم ببو، ای انشاءاللہ تعالیٰ نمے فزیکل ایجوکیشن نا سیٹ اپ ٹی ہتیوہ اور باعزت طریقہ اٹ نم تینا زندگی گدریفنگ نا قابل مریرے۔ بھاز جوان۔ جی شرفدار، ارشاد۔